تاریخی مسجد جو بازر مسجد کے نام سے مشہور چھے سگے شہید بیات سنید سنید بود باری نقصان یا سرسی علاق کس کتکے انشاءاز اس مظلومیت کس حالت اس محکومیت کس حالت اس اس پانو اے بدبچھان کیا شکسان عالم اسلام اس انسان اس چھو دل پھٹا شاک وسان اس بچھان کی کتکے انچ فلسطین اس اندر لبنان اس اندر کتکے انچ مسلمان قطر عام نہیں ہو کتکے انچ ظلم کتکے انچ زیادتی مگر افسوس کی یہ پنسا شیٹ ملک ایسی تھی اسلامی طاقت ایسی تھی اس بالکل بے یارو مددگار یا تو مجھے اس اکوئی چیز کیا سو گو اس کرو تعلق باللہ مضبوط خدای سی منگو تکہ اسی پنج پر ساری خود بڑھ طاقت چو ذاتی پاکی حضرتی اللہ اللہ اکبر اللہ देश दुनिया की हर खबर सबसे पहले देखने के लिए फॉलो करें दैनिक सवेरा टीवी YouTube, Facebook, Instagram, X और WhatsApp चैनल पर।